دوستو اڄ اسان سان گڏ آهي ادي فريده ميتلو جيڪا سنڌ جي هڪ تمام وڏي تخليقڪار آهي ۽ تمام بهترين شاعري ڪندي آهي. مان چئي سگهان ٿو ته هن جي شاعري اڃا تائين سنڌ جي ادبي حلقن تائين يا سنڌ جي عوام تائين ايتري پهتي ڪانهي پر جڏهن اها شاعري سنڌ جي عوام تائين پهچندي ۽ ان کي ڳائڻا ڳائيندا ته هيء شاعري جيڪا آهي اها عوام جي جذبن کي تمام گهڻو للڪاريندي ته ان جي شاعري اسان ٻڌنداسين ۽ اها شاعري ٻڌڻ کان پهرين پر اسان هن کان ڪجهه پڇڻ چاهيون ٿا ته هن جون اهي ڪيفيتون ڪيئن اڀريون آهن ته ادي توهان جي وڏي مهرباني جو اڄ توهان اسان کي جوائن ڪيو آهي. Welcome. ته توهان اهو ٻڌايو ته اهي شاعري جا جيڪي جذبات آهن جيڪي موسيقيء ۾ توهان جي دل ۾ اچن ٿا اهي ڪهڙي عمر کان وٺي توهان محسوس ڪيا؟ اهي ننڍپڻ کان آهي ۽ گهر ۾ ادبي حلقو هيو ۽ بابا به ڏاڍو اسان کي انڪريج ڪندو هو ۽ ادي زبيده تمام گهڻي انڪريجنگ آهي ڀائر ته ان لحاظ کان ادبي ميٽنگس ۾ به رهندا هئاسين ويهندا هئاسين ائين. اڇا پوء هي جيڪو هينئر ڪجهه وقت کان وٺي اسان ڏٺوسين توهان فيس بڪ تي مختلف پکين کي مختلف جانورن کي يا پاڻي جي لهرن کي ڏسي شاعري لکڻ شروع ڪئي ۽ ڪافي ماڻهن اها پڙهڻ شروع ڪئي ته اهو لکڻ پڙهڻ جو اهو مزاج توهان جو ڪڏهن کان اهو شروع ٿيو آهي؟ اهو آهي ته شروع کان وٺي شاهه جو رسالو مان جام پڙهندي هيم باقي جذبا ته هر انسان کي هوندا آهن اهي ظاهر ٿين ٿا ان شاعري جي لحاظ کان نثر جي لحاظ کان ائين ووڪل آهي ماڻهو ته اونئي ٿو ظاهر ڪري ڊانس آهي ته ان سان ٿو ظاهر ڪري ته اهي ته جذبات آهن. جذبات ته هر ماڻهو کي هجن ٿا جيڪو عام ماڻهو آهي اهو به ڪنهن نه ڪنهن طرح سان پنهنجي محبتن ۽ پنهنجن جيڪي اڪيچار ٿين ٿا انهن جي جذبات جو اظهار ڪري ٿو پر هي جيڪو توهان جي جيڪا شاعري آهي ان ۾ محسوس ٿيندو آهي ته جيڪو جيڪو وڊيو يا جيڪا تصوير توهان ڇڏيندا آهيو ان جي پس منظر ۾ جيڪي جذبات هوندا آهن انهن ۾ هڪڙو رديف قافيو به محسوس ٿيندو آهي ۽ هڪڙي موسيقي جي لهر به محسوس ٿيندي آهي ته اها جيڪا مقصد جيڪا شاعراڻي ڪيفيت آهي اها توهان ۾ ڪيئن اڀري ٿي؟ اها بس اندر ۾ جذبات آهن جيڪي اڀري اچن ٿا ۽ اهو جيڪو آبجيڪٽ سامهون اچي ٿو جيئن ته اها وڊيو ڪلپ آهي ته ان کي ڏسي مان ان جي هڪ هڪ شيء کي محسوس ڪري لکندي ويندي آهيان ان ۾ رديف ۽ قافيو به اچي ويندو آهي پنهنجي ليکي پر شاهه جي رسالي کي جڏهن مان شروع ۾ پڙهيو هو ته ان ۾ رديف ۽ قافيو ته تمام جام آ. يعني اهو توهان سمجهو ٿا ته توهان جي شاعريء ۾ جيڪو اهو مزاج آيو آهي، اهو شاهه لطيف جي شاعريء کي پڙهڻ جي ڪري گهڻو آيو آهي. گهڻو آيو آهي، ها. اهو جيئن منهنجو استاد هجي، ٻين شاعرن کي به پڙهيو آهي. ٻيو جيڪي اهي نغما گيت هلندا آهن، اها به هڪڙي شاعري آهي، اها به پيا ٻڌندا هئاسين، ان لحاظ کان. ان ان کان سواء ٻيو ڪوئي ڪوئي ادبي اهڙو ڪو اهڙو ڪو شاعر هو سنڌ ۾ يا اردوء جو يا انگريزيء جو ڪي اهڙا شاعر هئا جن کان توهان متاثر ٿيا هو يا توهان سوچيو ته يار هي جيڪا آهي اها توهان ۾ آئي آهي ڪنهن ماڻهوء جي ڪنهن شاعر جي معنيٰ شاعريء جو مزاج توهان ۾ آيو آهي يا اهو توهان جي پنهنجي مشاهدي مان اهو پيدا ٿيو؟ مشاهدي مان اهو آيو آهي باقي شاهه لطيف ته مان چوان ٿي استاد شيخ اياز کي به ڪجهه پڙهيو آهي استاد بخاري کي باقي گهڻو مون نه پڙهيو آهي ايترو بس اهو پنهنجو مشاهدو آهي. سو بهرحال دوستو هي جيڪو آهي سو ادي فريده جي شاعري اسان ڪجهه دير ۾ ٻڌنداسين ۽ ان جي جذبات جو جيڪو مختصر بيان توهان ٻڌو پر مان سمجهان ٿو ته اها جيڪا شاعري آهي اها ايز it از ڪتابي صورت ۾ به ڇپجڻ گهرجي پر اسان هن چينل تان في الحال اسان هن جي ڪجهه چونڊ شاعري سندس ئي آواز ۾ ٻڌنداسين. وڏي مهرباني. سٽون آهن. ڪري آيا پنڌ بيٺا اهڙي هنڌ، آمهون سامهون هوند وصل ويراڳي، بيٺا تير ڪمان تند. بس پستي کان هستي ڌڻ ڌڪي ڌنار ڌنار ڌڻي، نه ڌڪي نه ڌڪين نڪي ڌڪين. ديا در ڌڻي، وڃن واڳ ڌڻي، اوچائي سندن آستان. ڀونر ڀريل درياهه ڪن ٻڌائي تن، تن معنيٰ پنهنجو وٽ وٽي وٺي وٽ سين ترائيء ۾ تنور، حشمت سان هڪلون ڪري، درياهه جي ڳالهه آ، حشمت سان هڪلون ڪري، ڪن ڪنارن کي ڪهي، واچوڙي جي ونگوڙ ۾ وچڙي ونگوڙيا، وٺيو ويو ولايت، ڌوڙ ڍڪي دز، منهن محراب، رڳڙي اڃ ۽ اونداهه، لٽي لوڙها لڪ، آدم آکيرو اکڙي ويو. جيڪو اهو هوندو آ واچوڙو ان جي ڳالهه آ. وايو منڊل ٿو مٽبو رهجي. وايو منڊل ٿو مٽبو رهجي. ترقي ڪنارن کي ڇهي. لامحال پڇي ٿو ڪوئي. هر هنڌ جي راهه درڪنار. ٻڌي جو ٻنجو ٻڌو پيل، ڪنهن جو ڪير ٿئي هم ڪنار. ريلا آبي روز ريڙهين، ريلا مينهن جا ريلا، ريلا آبي روز ريڙهين، خوشين ماڻهن جيء ۾ ماتم غم خوار. ٻوڏ جي ڪري آ. ڪري آيا پنڌ بيٺا اهڙي هنڌ، آمهون سامهون هوند وصل ويراڳي بيٺا تير ڪمان تند. اهو اڳم به چيم. اردو ۾ آ، الجهي هوتي هين پتيان بکرني سي پهلي، ذرا سي نمي ڪو سورج ڪي گرمي چاهيي، ڪونپل پي نڇاور جو هوتي هين شعاعين، رنگ و بوء ڦول ڪي هوائين اٺا ليتي هين. تم ڀي گر ڌاڳون ڪو سميٽنا سيک لوگي، مٺي ڀر جائيگي زرخيز زمين ڪي طرح. فاصلا وڌيا پئي، يڪطرفا فيصلا ٿيا پئي. چپ ٽوڙ ڦوڙ ٿي وزنائتي، مون عزت رکي شانائتي. من ۾ مانڌاڻ جي ڏسو شائستگي، ناتو ٽٽو احاطو وڌيو، حدن جون سرحدون وڌيون. وشال ڪائنات ۾ ڇا ٽوڙ ڦوڙ جي آ آواز وڏي، پڙاڏا گونجي پيا. سوچ جا رستا منجهي پيا يڪطرفا. سانت ۾ ٻڏل سارو شهر راڪاس جي ڪا رڙ هئي، ڪا منتظر اک آس ۾ مضطر هئي. ويران رستن تي رستن ۾ هي هڳاء، چلولي هوائن ڪيو ڦهلاء. معطر معطر هر سوئي ٿي، سوچ هئي ڪهڙي منتشر ٿي وئي. سجهيم نه ٿئي سوداء جو سڳ ڪو، هن دل جا هئا دلاسا رڳا، من جي مونجهارن مضطرب ڪيو، چاهت چريء کي چهڪ چوٽ ڏئي، محبت کي کوٽ ڏئي، بيوفائي جو حق ادا ڪري ڇڏي، محبت ۾ بدنيت برو، لذت زبان چئي کرو، نه عهد زبان تي رهيو، نه دل جي ڪمان تي رهيو. هيو بدگماني وسوسن ۾ رهيو، نه پنهنجو رهيو نه منهنجو رهيو. عداوتن جون عادتون وري وري وٺن وضاحتون، فاصلا فرق فراق جا وڌيا، ڦيرائي فرش تي هڻن فراغتون فرحتون، پهر نه ڪا پياسن لاء پڙاڏو ٿي گونج اٿي، سماء نه هيو بي خبر. نبيرو نينهن جو ڪري، نيٺ تو ڪو نه ڪيو نباهه. قصا گوئي رڳي، راند وندر، ويچارن جا انبار، قصو ڪئي ڪوتاهه. جنگ آ جنگ آ. بيرحم دقيانوسي دنيا جا سرمائيدار، اجڙيل هنج مان اٿيل يتيم خاني نظر، قطارن ۾ بيٺل يتيمن کي ٿا سيکارين معيار. نيڻن ۾ آس، ٻاجهه کان وانجهيل ٻار، پيٽ ٽڪر تي ريجهائي، مسڪ ڪنن مسڪ ڪن موروثي ميراث. اهو هنن تي يتيمن تي آهي جيڪي پنائيندا وتندا آهن يتيم خانن ۾ رکندا آهن. پٺن اصلوڪا امير ڍانئيل، پنن اصلوڪا امير جيڪي اصلوڪا ماڻهو آهن ڌرتيء جا. پنن اصلوڪا امير ڍانئيل ڌاريا چالاڪ چاپلوس. ڪيرائي معيار تعليم تن ڌنڌي ڌاڙيء جو قابض ٿيا مقامين جي ڌرتيء تي ڌاڙي سان. ليڙون ليڙون لٽا چيهون چاڪ، معصوم منهن بي باڪ، حسين دلين پاڪ. اهي سڀ انهن انهن تي يتيمن تي آ. ويلو ويلو ويل ڏٺو. معصومن سان کيل، گذري ويندي اها ويل، اويل ڪي سويل. قومن کي ڪري بمبارين سان يتيم، پنڻ سيکاري، ٽڪر ڳڀي تي هيرائي، بکيو پيٽ ڀرجي ڀرجي ڪيئن، اهو الميو قديم. سڪ سپرين سک سک وڃايو، ويو قرار ڪٿي بيچيني بيقراري، في الفور فرار حياتي هڪ وار. لوڙهي ويو لڙڪندڙ برساتي ريلو، سهڻي جان سرڪندي ٻڏندي. هت قدم قدم تي اڇو ڪارو قانون لاڳو، وقت جا ويا جي وقت سر ڪن بروقت وياج واڌو، چمڙي چمڙي پائن چونڊي ناسي، گوري چم جو زيان به ڪاٽو، لڪير جا فقير تعصب ۾ امير، جنگ جون ڪاهه ڪن سمجهن هادو. جنگ ۾ نه ٿيندي فتح ڪنهن جي، جنگ جدل جنهن به جوٽي. سڀني پنهنجي خوني کڏ کوٽي، يتيم پوڙها بيواهه ٻچا. رت ۾ رڱيل ساهه جي سڏڪن ۽ آخري هڏڪين، ڌوڙ دونهين ۾ قوم وڪوڙيل دٻيل. ننڍي لاڪون نياڻين کي جيئري دفنائن نر. ذهنن ۾ پالين ڄمندي ڪڌا ڪرتوت، اهڙا وڙ ڪن مردود نياڻين نماڻين سان. بک بيوسي لاچاري ابهم معصومن لئه ڪاپاري. جھڙ جھڙالو رحمت وسي معاش کاڄ ٿيو بدمعاش جو. غدار گيدڙ ٿيا سڀ ساٿاري وارث واڳ ڌڻي ڳولي ڳولي ماريا وڃن. ڳجھن اڳيان ڳيجھو ڪن سامراج بدنما داغ لڳو وهنواري. غريبي گناھ بک ڪيو بدنام معصومن جي معاشري کي جھڪي جھڪي سلام. بهارن چيو چند خوذ تيز سرو هوائن کي سڪائي ڇمڪائي بڙبڙ چتا ڇتا ڪر پيلا. اهو الائي ڪيئن هو. گڏ رهندي ٿي ويا خيال خواب ساڳيا. جا سوچ مون وٽ سو عمل تو وٽ جڙندو ويو. ڀلا ڀاڳ ڀانيان پٽ پٽيهر پايان ڪيم خواب ساڳيا. ورهاڱ وڏي وجهي وس وڏا ٿي ڪري، جيوت آهي جابلو خوف خطر پاسي ڪري، ٿڪجي به اونهي کاهيء ۾ پهچندي پار ڪري. ستل کي ستائي شڪاريء وس ڪيو، جهنگلي جيوت پاڻ بچائي شاهين بيوس ڪيو. سجدو سبحان کي هر هنڌ جائز، سجدو سبحان کي هر هنڌ جائز، اذن ٻڌي الله جو سڏ ورنائي جي حاذق، طبيعت کان طبيب واقف گهمسان گم ڪيا. جابلو جهونڙيون جتن ڪن جيئڻ ڪاڻ، ثمر ميوا چونڊي ڀرين ٽوڪريون ساڻ. ويهندي ڏک ويچارين ڪم ڪندي ٿڪجن ڪي نه ڪي. اهي عورتن تي آ جيڪي تمام ڪمزور رستن تي وڪڻنديون آهن فروٽ. ٽاهه ڏئي ٽپي هليا لٿا لس ٽڪر تي. سنجهي سنڀريا ساٿ سان ڏونگر کان گس. ڏاهه ڏس ڏنن. ڏاهه ڏس ڏنن. مٿان پکڙيل ڇيلڙو، شاهين شاهينگ ڇپ، ورهاست سمجهي ويٺا هيٺان کان ٺٺينگ، درندن پرندن ڪيو مرڙينگ، سرير ۾ ناهي ساهه. چقمقي بدن تي چنبڙيل ڇيلڙو، مٿاهينء کان ڪڏي ٻي ٽڪريء تي ٿئي ڀيلڙو، طلسماتي ڏئي ٿيلهڙو سيکاري سيکڙاٽ کي. اهو ماء جو آهي جيڪو. اوچائيء تي چمڪن غارن اندر گهر. پاڻيء جي پهچ مينهوڳي مٿاهينء کان ڪري تر. مصنوعي مقناطيسي لڳي طلسماتي نگر. جي پنيا نه رب ڪارڻ، رياڪاري ڪاڻ پنيا، تن پنندن کي مفلسي پنايو. فقيري پائي ڦند، جيڪي فقير هوندا آهن، جهمريون هڻندا آهن. فقيري پائي ڦند، مڻيا ڦندا تن ڪنڌ، تسبيح تن نه هنڌ، تند تنواري ٿيا تڪڙا. اندر اوڳاڇن اوڳرائي، اڀا ٿي ويهن وچ. ڳاٽ ڪري اڳرائي، ڳچي ڳارو ڪري. نيڻ نمن ڪري نير، پاند پائي ڳچي ڳهه رکي. زبردست زبردست ڏاڍا سٺا خيال. سچ کي ثابت ڪرڻ تراديء جي پڙن تي پيسن جا پهرا، لوڀ لالچ جا لامارا. عادل جي دڪانداري، ڍڪي ٿي وهندڙ ديانتداري. ايمانداري جي اصل کي مليو نسل ڪهڙو؟ ڌڄيون ديوارن جون اڏيون ايوان عدل جي فرش تان، هڪ ماء جي دانهن عرش ڏانهن. پڙ تارازيء جا پٽ تي پيل ڀاري، چڪيا چيهون ڪري اگهه، عدل انصاف اگهي ڪري سگهه. پئسي ڪري انصاف وڪاميو، ڏوڪڙ ڏسي اوصاف اڏاميو. پئسو پياري جو پئسو پياري ٿو عادل کي اڱارا، جج جلدي چون ٿياسين سوڀارا. اها هڪڙي ماء روئي پئي ان سان عدل نه ٿيو ان جو پٽ کي يا ٿي ان جي ان تي لکيو هئم ان جي پٽ کي سزا اچي وئي. اڻ کٽ راهه جا رهياسين راهي نه اوهي نه واهي ڇڏياسين پير پٽ تي پاڇا کنيو پڳياسين پٽ تي پيل پيرا چٽيل تنهنجا سويرا. سوچن سان سوداء وڌيو، پاڇاٽو پڙلاء وڌيو، گونج ڪڙڪي گوناگون، ترسي ترسي ترندا بادل برسيا، کڙڪ کيوڻ پئي کجلا ڪيا. ڏک غم رنج الم جو ملال اهو زوال تي آ. ڏک غم رنج الم جو ملال مڙيا سڀ مچ تي کنيو ساک سچ جي جهٽ پٽ. ٿيو گمان به گهڻو ٿيندو آيو آهي زوال. سوين سوال اٿيا اڀ ٿيو آگاهه حال. سج نيزي پاند پهتو ضرور ٿيو زوال ضرر ٿيو زوال. سج نيزي پاند پهتو ضرر ٿيو زوال. هڪ تنهنجي آس اداس ڪيو. کن پل ۾ تنهنجي آشنائي شناس ڪيو. کن پل ۾ تنهنجي آشنائي شناس ڪيو شناسائي ڏنئي. شناسائي. شڪتي ۾ هئي ڪشش ايڏي دل جي دل جي تاني وئي توڏي ڇڪجي ڇڪجي ڀرم به رهيو وچن تو خاص ڪيو. ڀرم به رهيو وچن به تو خاص ڪيو. زندگي ۽ موت وچ ۾ فاصلو اک ڇنڀ جهٽ پٽ جو راستو. هڪ ڌڪ ٻيو رڪ ساهه ڇڏيو ناتو. خاڪي جسم ملندو خاڪ سان اهو واسطو. وقت جويو ورائي ورق ڪوري ڪاڳر تي نظر نامڪمل جي فرياد گناهه نفس جي روئيداد گناهن وقت جو ورائي ورق ڪوري ڪاڳر تي نظر نامڪمل جي فرياد گناهه نفس جي روئيداد گناهن جا سرزد باب ڀريل هڪ عمل ڀاري آ جڳمڳ ٿيو عمل هڪڙو جاري جز سوڀارو ٿيو جز حيات جاودان روح سارو سرفراز هڪ ئي عمل ڀلو پلئه پيو سارو سلو سلو هيو ڪجهه عاجزي نما نمايان ٿيو منهنجو حرف بيان ورق ورائيندي ورهيه ٿيا لکيل ڄاتل سڀ ظرف اڳيان سر اڪيلو ڀائيندو جڏهن پاڻ کي نڀائيندو جز چپڪيل حيات مڪمل ضمير جاڳيل رهيو ڪوري ڪاڳر تي هڪ ئي عمل لکيل حيات بخش سرمايو ٿيو مون کي مالا مال ڪيو. اهو صرف جيڪو هڪڙو عمل هو تي قيامت جي ڏينهن فائدو ڏيندو. هاڻي هي هن مهل جي آ سرمائي سانجهي. سانجهيء تي آ. سرمائي سانجهي ڪندي آهي ماندي. هوائن جي کڙڪي وڃان پئي در تي پانڌي ڪي آيو. من منتظر ڌيان منتشر حجاب ۾ هيو حياء جو ڏيئو دکيل. دل جي درد جو ٺيڪو کنيو دونهون اٿيو دل ٿيو دربدر هر شام اداس ڪندي آهي. ياد تنهنجيء جو پتو تاش جو کيڏندي آهي. تنهنجي پاسي جو پتو سدائين کٽي ويندو آهي. نما شام جو هارايل هرڻي ٿي غم ڀلايو آهي. هي هنڌ بسترو ڪمرو تو بنا لڳي ويڪرو. ڪشادي آ دل درياهه منهنجي ڪشادي آ دل درياهه منهنجي تو ۾ نه سمائي هڪ محبت منهنجي. روش ريت رواجي هلين توڙي روش ريت رواجي هلين توڙي وڏا دعويٰ تنهنجا ڪن دکي مون کي لتاڙي چيتاڙي چيڀاٽي چٿ ڏئي عمر ڀرجي رهزنن جي راند ۾ جنگ جدل ميدان ۾ پٺتي نه هٽجو ساٿيو بي هٿيار هجو جي بي همت نه ٿجو اي دوستو جنگ امن لئه لڙڻي آ حقدارن کي هت ورڻي آ. نه پنڌ ٿو کٽي نه منزل ملي حب منزل پڪاري پرينء گلي حب منزل آ حقيقت پنڌ پرينء ڏي وچ وقت ۾ جي ويهون جي پساري گهيرو ڪري گهراء گهر ته گهر ڀيڙو ٿيان گهيرو ڪري گهراء هي وقت هن تي واٽ تي بيهي رهبو آهي نه گهيرو ڪري گهراء گهر ته گهر ڀيڙو ٿيان حق عداوت وڪوڙيا ظاهر زندان زنجير زبون حال ٿيا سڀ. وڳر ورڇي کاء متان ويهه ٿي لڳئي. وفا ڪٿي هئي ڳنڍيل تنهنجي مون سان. ترڪ تعلق ڪندي توکي دير ڪيتري لڳي. وفا ڪٿي هئي ڳنڍيل تنهنجي مون سان. ترڪ تعلق ڪندي توکي دير ڪيتري لڳي. ان ساعت ۾ درد ڇپيل هو منهنجو. گهٻرائجي ويم جو تون ڇڏي ويو هئين. در ته مون بند ڪيا هئا تنهنجا ڪڏهن. جنهن پل تون در جو ٻيڪڙي نڪري وئين. ان پل درد در درد مان هو چيڪٽ ڪيو. احساس در هو ڏيارو غم جدائيء جو. ترس توکي نه آيو تنها اڪيلو ڪري مون کي. شهر خموشان ٿي ٿي ڀاسيو. ويرانا پئي واڪا ڪيا. ان شور به مون کي هو ڊيڄاري ڇڏيو. احساس در هو ڏيارو غم جدائيء جو. ترس توکي نه آيو تنها اڪيلو ڪري مون کي. شهر خموشا ٿي ٿي ڀاسيو. ويرانا پئي واڪا ڪيا. ان شور به مون کي هو ڊيڄاري ڇڏيو. چڱو آ تون ئي ڇڏيو ميدان محشر ڪري منهنجو. اڄ تنهنجو حشر تنها ٻڌي دل روئي ڏنو. تو ڇڏيو هو تنهنجي هئي خوشي شامل. خوش اسلوبي سان به خوش اسلوبي سان جي وڃين ها غم جان کان هجان ها غافل. ربط ۾ رکي ضبط تون رابطو وڌائين ها. مهل وفا جي جو آئي عهد شڪني توکي يار ياد آئي. قاتل قتل ڪري مون کي قرار پاتو. گڏوگڏ سندم سان سندس تصوير روح رنجايو. خبرون بيان ڇپجن منهنجي روح کي پروان چڙهايو. قاتل ته ڪيو پري هر بار ٿو ڪنبجي شان منهنجو وڌايو. هو ٿو غلط بياني ڪري حيلا بهانا هٿ ڪري لهو لهان جسم منهنجو خود گواهيو. خون جا ريلا باهه ڀڀڙ شعلا. خون کستوري ڀلا ڪٿي ٿا لڪايو. بي جان جسم خود ئي للڪار هيڻا هنڌ سوين وار سنڌ سنڌ چم چير پڪاريو. گواهه آ گواهه آ گواهه آ اي صادق امين مڙهه منهنجو گواهه آ. اهو آڪاش انصاري تي لکيو هو. رت جا ريلا وهيا روء زمين تي روز راتاها. شفق جا ڇنڊا جي پون ٿا ڌرتيء تي. خون جي خوشبوء ٿي مهڪي ڪائنات تي ڪڪر ٿي. پٿرن جبلن مٿاهين هيٺاهين سان انس ٿيندو تڏهن آ ڳنڍين پنهنجي نس نس. ٺينگ ٽپا پاسن پٿرن مٿان. ڇير سان رقص، هر جنس جبلن لئه جيالي، ڀائن بنا نقص. پاڇو جي پوي هيٺ وهندڙ نديء تي، عڪس آرسيء جيان ٿو ڇهي پيو ٿو واديء ۽ کي چمي. زبردست زبردست. نه حد مقرر نه حد حساب، ادب به انتها عجب به انتها، انتها کان منتها رب تنهنجي ابتدا، انتها کان منتها رب تنهنجي ابتدا، نت نوان نظارا شان شوڪت نيارا، سوين سخن نالا تنهنجا اعليٰ. زندگي تي آ موت توسان پاڇي وانگي همسفر زندگيء سان ڇٽ پائي گهڙي گهڙي جو گهنڊ گهنڊ هر وقت گهنڊي گهنڊڪي وڄائي ٿو موت. زندگي مختصر موت جي منتظر. زندگي مختصر موت جي منتظر واه. سڱ، لڱ، ڄنگهه، سراپا سونهن، سونهن. سڪي ٽاري ٽڪيا، ٽڪرن، جبلن کاهين جهليا، راند رهندي رليا، گڏجي گڏيا، ٽپندي ٽارين ٽاپ، هي ٻڪرين تي آ. اوچائيء تان لهن ائين ڄڻ ڪو پنڌ پيا ڪن، نه خدشو نه خوف ڪو، سير تفريح ڪن. ڏاتر ڏنن ڏاهه، ڌڻ ڌڪڻا، ڌڻي ڌيان. سانجهيء ساڻ سڄاڻ، هر ڪو هڻي هنڌ ٿئي هٿيڪو. پنهنجي گهرن ڏي هليو ويندو آهي. دشمن سان دوستي، حيات بخش ساٿي. دشمن به رکي داء تي پنهنجي حياتي. بچائي ڏئي ڏي اڙيل منجهيل کي ڪلهو ۽ ڪنڌي. محفوظ منزل پهتو يا کاڄ ٿيو ات پهچي. هي جيڪو دشمن هوندو آهي ان جي ان جي موت جي تي آهي. نظام قدرت جو ڪجي ڪهڙن لفظن ۾ بيان. وحشي درندن جاندارن ۾ احساس قياس، انسان اڌورو نپٽ سمورو، جاني دشمن، ڪمزور تي ليٽائي بار سمورو ڪار ڪري راڪاس. واھ بلڪل صحيح. سواري سواري هجي سهنجي مٺي بي بار، ٿڪبو ته ڪڏهن کڻي سندس ذمو يا بار، اهڙو شهسوار شانائتا شوق سان کٽن. اهو ماء تي جيڪو بار هوندو آ. اڄ جي سسئي سورن ۾، پنهونء کي پرکت نه پچار. ڏاڍايون ڏيهه ۾، ويرين وڍ وڍ ويچار. سڀڪو سمهي سکيو، ڪنهن کي ڪونهي ڪو لاچار. نماڻي نڌڻڪي کي ڏڍ نه ڏاتار. هن صديء به ڪو نه ڪيو ڪو سڌار. ڏاهيون روز ٿيون ڏاگهه چڙهن. اهو خودڪشي جيڪي ڪنديون آهن. قدرتي قوت ڪري فضا ۾ اڏندي ڏٺا. اهي جيڪي جابلو ٻڪري آهي اڏندي آهي. مارخور ان کي چئبو آهي. مارخور بلند فضا ۾ بنا پرن اڏيا. ٺينگ ٽپا ٺاهوڪا جبلن مٿان جهليا. قدرت تنهنجا ڪرشما دل جهلي ڏٺا. ڪمزور آ انسان گهڻو نازن سان پليا. قضا تي تون آن قادر هن فضا ۾ تنهنجي کپي رضا. واه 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 واه.